گهوٽ ڪاڏي گهوٽ، گهوٽ ڪاڏي گهوٽ، گهوٽ کي ڪو هار وار ته وجهو. گهوٽ کي هار وار ته وجهو ڪو. ها هلو، اچو اچو. ڪير؟ توهان سڀ هتي بيهو. ٺيڪ آ. مان هنن جو ڪٽ وٺي ويو، هتي ٿو اچان، سين هتي ٿا ڪيون. هل ٺيڪ آ. ڀٽي جيڪو آ، هي ايس ڀٽي صاحب جيڪو آ سو هي گهوٽ جو پيء آ. توهان سان گڏ هو نه؟ ۽ هيڏو جيڪو آ سو هي چاچو اٿس. گهرو ٻاهر نڪتي هت ٻاهر. هي مير صوبدار. سڄو هي ارڻا. هيڏو هي حيات خان ارڻا جيڪو آ ڳوٺ جي جيڪو آ سو شادي ڪرائڻ شادي ۾ شرڪت جي لاء ڊفينس منسٽر. مون کي هن سين ۾ ڊفينس منسٽر ڪيو اٿن، متان ڪو جهيڙو ٿئي رئيس گڏ هجي. هي رکان ٿو هيڏو هيئن بيهه. اڙي ٻڌ ته هي ڪهڙو سين ٿو ڪري؟ هي جيڪو اڌ ڪري آيو آهيان، اڌ رهيل آهي. هڪڙو ٻه ڊائلاگن سائين آهي جيڪو بلال تي هٿيار سڌو ڪري ٿو. اهو نه. ها. هن جي شادي وارو. اهو پوء ڪر نه. هي اڌ ڪري آيو آهيان نه. شادي ۾ هي ونواهه ۾ ٿا وڃن نه. 15 منٽن ۾ سڀ ٿي ويندا. اوتي واري ۾ هي گهوٽ گڏ هوندو نه. ڪهڙو گهوٽ؟ نه اهو نه آهي، هي هٿيار وارو آهي. هار پڇو. ڪهڙا ڪهڙا آهن ري هٿيار؟ اهو نه. وڃ وڃ وڃ. تون وڃ، تون وڃ، تون آئين. آيان. هل هل هل. نه اندرون ڪهڙا ڀڳا؟ تون ڪونه آهين روم ۾؟ حبيب ڪونه هو، حبيب ڪونه هو. بس جميل سائين ئي هيا. مير تون به هر سين ۾ ڀڳو بيٺو آهين. نه بابا هاڻي. اهو بڙا لائيو هو جا. ها هي لائيو ڪري ٿو، الائي ڪير ڪري. سڀ لائيو ٿو ڪري با. توکي ۽ اسان کي. لائيو لائيو چئبو، لائي نه چئبو. لائي لائي ٿو ڪري. واه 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 واه. ها اها شيء نه گهوٽ ڀلا تنهنجو جيڪو اهو پوتي وجهڻ وڃن ٿا ڀلا تنهنجو ڇا تاثرات آهن، معنيٰ ڇا ٿو محسوس ڪرين؟ محسوس اهو ٿو ڪيان ته وري کڄي ٿي وڃي. کڄي وري ڪا ٿو توکي ملي ٿي، توکي ڪنهن چيو کڄي ٿي وڃي؟ يار هرو ڀرو هي دنيا کڄي ٿي وڃي. سڄو جهيڙو هوا هي راڻي هن کي ٿي ملي، راڻي ٻيو ٿي ويو سائين، سڄو ڳوٺ ڇٽو راڻي لاء ٿو پيا. حال ته ڏسو. هل ٿي ويو نه سين.